Very welcome back after the break. ناظرین، مئے کرا وہد ہم باز کم پش کپتہ، ما لوٹیں واحد صاحب ءَ ہم چیزے گپ ءُ تران ءَ دیما بریں۔ واحد صاحب، استاد ستار ءِ بابت ءَ لہتیں چیز ہما کہ عام پبلک ءَ یا مہلوک ءَ معلوم مہ بیت، مروچی ما زانگ لوٹاں شمئے زبان ءَ چہ ہما چیز کہ شمارا معلوم ءَ لیکن مہلوک ءَ سرپدی نیست۔ استاد ءِ بارے ءَ باید ہما مردم گپ بکتیں کہ آ میوزک ءِ بارے ءَ زان، میوزیشن ءِ بارے ءَ زان، آئی گائیکی ءِ بارے ءَ زان۔ بلے یک اے چیزے من زاناں کہ استاد ستار سکیں قوم پرستے مردم بیتگ۔ آئی وتی راج سک دوست بیتگ۔ آئی اے نچارتگ کہ شپے روچے منی ما شاگرد بہ سکاں۔ واہ۔ مرچی الحمدللہ آئی شاگردانی ہمینچکیں بلاہیں لڑے کہ تو تصور کت نہ کنے۔ ماشاءاللہ۔ کہ پیشکان ءَ روئے، اودا طاہر پیشکانی بچکے ءَ آئی یک زیمل جاہے بنائینتا، استاد ءِ پوٹو جتا۔ واہ۔ اگر تو گوادر ءَ روئے، اصغر حسین ءِ یک زیمل جاہے، استاد ءِ پوٹو لگتا۔ واہ۔ اگر تو تربت ءَ روئے، کلیر رونق ءِ یا شوکت مراد ءِ، استاد ءِ زیمل جاہے بنائینتا، پوٹو جتا۔ خورشید ءِ کرا روئے نظر آباد ءَ، استاد ءِ نام ءِ زیمل جاہے ءَ۔ یا مند ءَ روئے لطیف ءِ نام ءَ، یا پنجگور ءَ روئے حنیف شریف ءِ نام ءَ، پدا کراچی ءَ کئے عابد راز ءِ یا استاد دگہ شاگرداں، مطلب استاد زندگی نا، اے شاگرد پیدا کتا۔ بالکل، بالکل۔ میوزک ءِ حوالے ءَ دگہ سنگت ہستاں کہ میوزک ءِ سرا کار ءَ آں۔ استاد ءَ ہمے کوشش کتا کہ منی راج، منی ہما چیزاں من سکتگاں، منی استاد ءَ من سکارینتا، استاد نظر محمد۔ مرچی ادا کسے کہ گانا جنگ ءَ یا مرچی میوزیشن ءِ توکا کار ءَ، ادرو استاد نظر محمد ءِ دست ءِ برورد ءَ۔ آئی توکا استاد ہمے خیر محمد بہ بیت، جو کہ استاد ہمے عزیز ءِ ناکو ءِ، جو آئی شاگرد ءِ، یا عزیز بہ بی، یا استاد خیر محمد بہ بی، یا سعید نظر بہ بی، یا فتح نظر بہ بی، یا شفیع ستار بہ بی، اے بلاہیں لڑے استاد فتح محمد ءَ پیدا کتا، استاد نظر محمد ءَ۔ استاد نظر محمد باز مزنیں استادے بیتا۔ بے شک۔ آئی ءِ کرا بلے بلے خان صاحب اتکگاں، سکتا۔ بس دومی مئے کرا جو فنکار بیتگاں، آ شریں فٹبالر بھی بیتگاں، شریں اسپورٹ مین بیتگاں، آئی لیب کتا۔ استاد فتح نظر ءِ گپ ءَ کناں، استاد ستار ءِ استاد ءِ چکے، آ وت شریں فٹبالرے و شریں میوزیشنے۔ آئی مزنیں خوبی ایشیں کہ آئی ءَ سندھی فلمانی موسیقارے، گجراتی فلم ءِ موسیقارے، اچھا، پشتو فلم ءِ موسیقارے، بلوچی اولی فلم املو ماگنج ءِ موسیقارے۔ واہ، بالکل۔ آئی چکے بلے لیجنڈ، باز مزنیں عظیم مردمے، بے شک۔ بلے باید ڈنے مردم ءَ نزاناں کہ کئے۔ آئی وجہ چہ کہ مئے راج ءِ تہا ہما، جب کہ مئے راج تعلیم یافتہ نہ بی، وتی بد و نیک ءِ تمیز مہ بی، آ گار بی۔ گار بی۔ فٹبال ءِ ترا مثال ءَ دیاں۔ فٹبال ءِ توکا انڈیا چہ کہ اخبار در کئے، انڈین ٹائمز، باز مزنیں اخبارے، اچو لندن ٹائمز، اچو انڈیا ٹائمز۔ صحیح۔ آ لکھی کہ برصغیر ءِ سئے ہیرو، سیاست ءِ توکا نہرو خان، نہرو، پنڈت نہرو۔ اچھا، اداکاری دلیپ کمار، فٹبال عمر بلوچ۔ واہ۔ صحیح فوٹو لگتگ آئی ءِ۔ بس۔ اے بلاہیں چینے کہ مردم باز بلاہیں یک آئی چیز چاری۔ بلاہیں۔ منا یک فوٹو ءِ بن دست کپتگا 1942 ءَ برما ءَ بلوچ شتگا لیبا، آئی توکا لسبیلا اسپورٹ۔ آئی توکا گوربیز بیزنجو لیبا۔ واہ۔ 42 ءَ۔ آ برما ءَ اودا رہائش، ورگ، چرگ، مستی خان ءَ دا۔ مستی خان فیملی ءَ۔ ایسو مستی خان ءِ پیر پت بیتا، آئی ءَ برما ءَ اودا لوگ بیتا، فٹبال ٹیم منی لوگا نندی، ورگ، چرگ، خدمت منی سرے۔ اے کسانیں گپ نہ آں، بلے ما وتی راج ءَ جاہ نیاریں۔ مئے چم بند ایں نا، ما وتی بہ کور ءَ در نیائیں۔ من نی گپ ءَ تاں واجہ عابد جان ءَ گونا کہ من انفرادیت ءِ منوکیں، بلوچ قوم ءِ مصیبت ءِ اجتماعی کنگ ءَ تیار نہ ایں۔ ایگزیکٹلی۔ اگر چار مردم ہور بی، کوشش کن ما دو بہ بی ایں۔ ہما قوم اجتماعی کار کن، اجتماعی ترا ہمراہداری کن، آ دیما رو۔ چہ پیرین ءَ گوشتا بلوچاں کہ یکے پترا گوات با۔ تگرد ءِ سرا بازیں مردم ننداں، گڑا گوات ءَ ہمت نہ کہ تگرد ءَ بال بداں۔ ایگزیکٹلی۔ مارا درستاں ہمراہداری کنگی۔ پہ دومی مئے کرا کوالٹی ءِ مسئلہ نہیں۔ یک مردم میوزیشن ہے، آ میوزیشن ءَ سمجھی، صحیح۔ میوزک ءَ سمجھی۔ ما گوشاں، من ہچی بھی نہ، ما ترا میوزک کار کرنا۔ یک مردم شریں رائٹر ہے، من ہچی نہ، ما شما رائٹر ہیں۔ ہما فیلڈ ءَ ہما مردم ماہر ہے، ہما یک دیگ بہ بی۔ گڑا راج دیما رو۔ بالکل، اے گپ شمئے بالکل راست ہیں واحد صاحب، چیزے کنکلوڈ کنگ لوٹیں، ایشی تہا بیسکلی یونٹی کہ ہستیں، آ باز ضروری ہیں۔ وہدے کہ ما یونائیٹڈ بیں، ما ہور بیں، ما یکجا بیں، کار کنیں، گڑا ما مزید آئیڈیاز جنریٹ کت کنیں۔ بیسکلی یک انسانے کرا یک دماغ ہے، آ چیزے اگر آئیڈیاز سوچت کن، جنریٹ کت کت۔ اگر دو بینت تو دو دماغ بیاں، سئے، چار، ہمچو اگر زیادہ مردم بینت، یک گروپ شکل بینت، بیسکلی ہمچو زیادہ دماغ بیاں، آئینی تھنکنگ پروسیس یا تھاٹ پروسیس کہ ہستیں، آ ملٹیپلائی بیتیں بیسکلی۔ ہمچو زیادہ آئیڈیاز جنریٹ بینت یا آئیڈیازاں چہ کجام بیسٹ سوٹیبل آئیڈیا ہیں بیسیکلی آئی ءَ گڑا ما پک کت کنیں۔ وہد باز کم ہے، لیکن واحد صاحب ءِ کرا چہ ہم یک باز اہمیں سوالے جوست کنگ لوٹی۔ واحد صاحب، مروچی ہمے عبدالواحد بلوچ صاحب جو منی دیما نشتہ بیسیکلی، اے عبدالواحد بلوچ صاحب ءِ کامیابی ءِ پشتا دست کئیگیں بیسیکلی؟ آئی ءِ رول ماڈل، انسپریشن کئے بوتا بیسیکلی؟ من اسکول ءَ وانگ ءَ اتاں، گڑا اسکول ءِ تہا ہشتمی ءَ اتاں من۔ من نو نو داخلہ زرت ایس ایم لیاری ءَ، نائنتھ ءَ۔ گڑا مئے کرا یک جلوسے در اتکگ ءَ، لیاری نوجوان تحریک ءِ، لیاری تو یک تنظیم است، لیاری نوجوان تحریک۔ شہ جلوسے کشتگ ءَ کہ ہما کرائم ءِ خلاف یک بچکے کسانی واقعہ بیتگ ءَ ساجد ءِ کہ آئی ءَ انہاں ریپ کتا کشتگ ات، گڑا اسکول بند کتگ ات۔ ما چارگ مردے جلوس ءِ قیادت کنگ ءَ اور نعرہ جنگ ءَ اور منا سک شی بیتگ کہ اے مردم ما شاید نزدیک بہ بیاں۔ ایک اختر بلوچ ءَ اور یکے جان بلوچ ءَ کہ من نزدیک ءَ ایشانی گونا بہ بو۔ نزدیک ءَ گونا ایشاں منا پدا پارٹی ءِ توکا بو۔ پدا من کالج ءَ شتاں کہ من تعلقات بی ایس او ءَ گون ءَ۔ من کالج ءَ داخلہ تو فرسٹ ایئر ءَ، اول رندا منا میگزین دست کپ، پاکستان فورم۔ پدا لکھتا آزاد بلوچ، اے کئے آزاد بلوچ؟ آئی وجہ چہ منا رحیم بخش آزاد ملت۔ واہ۔ آئی ءَ منا اے مرچی ما ہر چیز زاناں، اے سئے مردمانی مزنیں محنت ہے۔ واہ۔ رحیم بخش آزاد، یوسف نسکنتی، لال بخش رند۔ اے منی اچھے استاد ہاں کہ ایشاں منا باز چیز سکھارینتا۔ ایشانی توسط ءَ من عبداللہ جان جمالدین من رابطہ بیت۔ اے ما سمجھاں کہ درو منی استاد ہاں۔ ہرچی وتی چیزے چیزے حصہ ما کتا۔ پدا مئے کرا مصیبت ایشیں کہ ما ہما انفرادی نی گپ کو، چہ گلدستے واسطہ مختلف پل لوٹی۔ ایگزیکٹلی۔ درو پل اور کنے گلدستے جوڑ بی۔ صحیح۔ اور ہمارچی ما گلدستے کارا کنے، ما کامیاب بے۔ کامیاب بے ما، ایگزیکٹلی۔ یک مشت بیگی، یک جا بیگی۔ مئے کرا ٹائم باز کم پش کپتا۔ چیزے سوال جو ما زانگ لوٹیں بیسیکلی۔ ماہین بلوچ، دی ماہین، مروچی جو منی دیما نشتہ بیسیکلی، بیفور بیکمنگ دی ماہین بلوچ، اے سجیں کار سٹارٹ کنگا چہ پیشتریں تئی لائف بیسیکلی چون بوتا؟ How was your that life basically? پہلے خبرے من ترا کلیئر گوشاں کہ ما انگت تک وترا ماہین بلوچ ایز اے ٹیچر نہ گوشاں، چہ منی استاد وترا انگا ٹیچر نہ گوشاں، گڑا ما انگا ٹیچر نہ ہوں، اسٹوڈنٹ ہوں۔ من ہرچی بیگے ما کار کرتا۔ پہلا بھی لائف سک بزی بیتا، وانگ، پدا اسکول، اسکول چکے وانگ، وانگ چکے ٹیوشن، پدا آئی بعد منی ایکٹیویٹیز بیتگاں۔ ما ابا گوما میوزیکل پروگرام اٹینڈ کرتا۔ بچک بیتگاں کلی جنک ابا منا برتا، چو ابا ستار پروگرام بیتا، من شتگو اسپورٹ بیتا۔ مطلب پہلا چہ منی ایکٹیویٹیز فیملی مئے کنچی بیتا نا، متی ابا دیستا بیگیا بچکاں یا ابا کرا وانا۔ چہ وقتا چہ وانگ اور وانینگ بیتا۔ نی یک لوگ توکا تربیت ہمے وڑی، گڑا چک بھی ہمے وڑ بی۔ اسکول لائف توکا، مطلب، مئے اسکول کلی وانگ، وانگ، وانگ بیتا، ایکٹیویٹیز نہ بیتا ہچ بھی۔ ما ہرچ ایکٹیویٹیز کتا وتی ابا وجہ چی کتا۔ پدا نائنتھ چی من وانینگ اسٹارٹ کر، نو اشی بعد 4 سال، پنچمی سال ہی نو ماہین واحد بلوچ بن بیتا۔ نہ، پہلا من آ ٹائم وانگ اسٹارٹ کت، آ ٹائم من سوشل میڈیا، موبائل فون، مطلب، ہچ بھی نہ زانتا، سوشل میڈیا بھی، فیس بک کی بھی ہستی۔ مطلب، ہچ بھی منا۔ اچھا، فیس بک کا بلوچی چیز ہے؟ فیس بک کا بلوچی اور من اتنا منا چی گوشاں۔ یا گپے ودا کارا۔ اور منا تی میسج بھی دے گی۔ گپ ایشیں کہ مئے کرا لاتے ہما اچھے ذہن مردم ہستا، منی سواس ہے، آئی کس بدلی کت نہ کن۔ باید ہما چیز دگہ کہ ایجاد کتا، آئی شے ما بدلی مکنے۔ صحیح۔ فیس بک، فیس بک کے، کمپیوٹر، کمپیوٹر، صحیح۔ ہارمونیم، ہارمونیم ہے۔ اے چیز ہما پش کپا۔ اے ما انتہا پسند بھئیں، گڑا کار چھوٹ بی۔ ایگزیکٹلی۔ انتہا پسند نہ بی۔ بلے ما وتی یک میسجے بھی دیگ لوٹاں۔ چیا کہ ما اے گوشاں، اگاں من مستاگ فاؤنڈیشن نام داتا وتی انسٹیٹیوٹ ءِ، مستاگ فاؤنڈیشن کلی منی نئیں، مئے نئیں، شما درستانی گے، من سجی راج ءِ گے، شما بیائے مارا اور کار کنگی، اور دیما روگی۔ اے یک کسانی منا لگی کہ ما اگاں 50% تک بھی نہ رستگاں۔ چیا ما انگا 100% منا برگی۔ اور دومی ہبر، مارا وتی کلچر یل دیگی نئیں۔ چیا ہما قوم، ہما راج وتی کلچر ءَ زندگ کن، ہما دیما روت۔ اے نہ گوشاں کہ ما دگری کلچر ءَ عزت مہ دئیں۔ من درستانی کلچر ءَ عزت دیاں، بلکہ آیانی کلچر ءِ گدانا بھی گرا کناں۔ آیانی پروگرام ءَ، وتی بھی پروگرام ءَ، بلے پہلا گپ ہمیش ما وتی کلچر ءَ ارزشت بدیں۔ پدا مئے ہمینچو استاد آں، چا نزان، انی یوتھ نزان، ما وتی استادانی بارے ریسرچ بکنیں، بوانیں، مستاگ فاؤنڈیشن، من شمئے واسطہ، شما چیزے کارے بھی یا چیزے، من الم شمئے واسطہ حاضر ہوں، شما درست بیا اور کار کنیں۔ دگہ من بس۔ اور کار کنیں، اور کار۔ یک آخری سوال جی، ما زاناں، بس، اوکے۔ بازیں تئی اسٹوڈنٹس بھی شاید یہ سوال جواب زانگ لوٹاں۔ وہدے ارلی ایئرز آنی اگر ما تئی گپ ءَ بکنی تو آبویسلی ارلی ایئرز کہ تئی بوتگ، اسکول ایج تئی بوتا تو فلم بھی چارتگ۔ اور ہر کسی فیوریٹ ایکٹر، فیوریٹ ایکٹریس بیتیں، ہیرو ہیروئن بیتیں۔ تئی فیوریٹ ایکٹر کئے بیسیکلی؟ تو کئی فلم زیادہ چارتگاں، تو کیا زیادہ فالو کتا؟ رندا تو فلم چارگ یلدا، لیکن the time you used to watch کسانی ءَ چی نا، مطلب، ما جوائنٹ فیملی بیتگے نا، منا میک اپ کنگا سک وش بیتن، پپو منا تیار کرتا، میں ابھی کسانی انی بجاں اے فلم چارگ، مئے لوگ ٹی وی نہ بیتا۔ اچھا، مئے لوگ ایک رول بیتا، مئے روم ءِ توکا ابے ہمارا ہر سیٹرڈے یک فلم پیش داشتا۔ میسج والا فلم اور چارتا۔ اور چو مارا ابے مالا، مطلب، واپسی صبح پدا اسکول چھٹی بیتا، گڑا من کرینہ کپور ءِ فلم سک باز چارتگاں۔ کرینہ کپور وہ ایکٹریس ہے، ما ایکٹر ہے، خبر کنا۔ ایکٹر منی ایکٹی بھی دوست نہ بی۔ چو، مطلب، شریں شریں ایکٹر ہستن۔ امیتابھ بچن ءِ فلم چارتگاں، انی وہ انگا منا انو بچا اگر بچا، سلمان خان ہے، سلمان خان، شاہد کپور ہیں۔ منا ایکٹر انت کوئی، مطلب، بس چاراں نے، منا دوست ٹام کروز ہیں، ہالی ووڈ اگر گپا بجنی، میٹ ڈیمن۔ من زیادہ کارٹون باز چارتا کسانی ءَ۔ ٹام اینڈ جیری۔ اوگی، ٹام اینڈ جیری، آسورڈ، مطلب، مئے لوگ ٹی وی نہ بیتا نا، کمپیوٹر ہی بیتا، ہفتہ ہفتہ ابے ہمارا فلم پیش داشتا، انگلش فلم پیش داشتا، اور میننگ، مطلب، لیسن والا فلم ہمارا پیش داشتا، بلے من تی پھپھی لوگ جالا گڑا شتگوں۔ مطلب، کرینہ کپور ءِ فلم چار باز شوق ہے، کرینہ کپور ءِ فلمانی تہ یک ہیرو ہے وہ بوتا نا، بغیر ہیرو وہ فلم بوت نہ کنتے۔ بس عامر خان منا دوست بیتا، بلے عامر خان منا چیا دوست بی؟ آئی ایک فلم تو ایک میسج ہستی۔ مطلب، فلم انچو 3 گھنٹہ بچار، ٹائم بھی ویسٹ بھی۔ عامر خان ءِ فلم من انگا بھی دوست بیا منا۔ مطلب، آئی فلم تو ایک میسج ہی ہستی۔ بس انچو باز زیادہ دوست نہ بی منا۔ میسج والا فلم انی بنانے، آئی چہ پیسر وا قیامت سے قیامت تک، مطلب، ادھر سے ادھر تک، انی کی ابرو، پہلا وہ چارتا بس، چو نہ چارتا۔ اور ریالٹی شوز چارتا، اے جالا۔ یعنی مطلب، ما اگر ایشی سم بکنیں، ماہین عبدالواحد بلوچ ءَ کہ ہستیں، عامر خان ایز اے ہیرو دوست بیت۔ انی دوست بی بس۔ انی دوست بی۔ مطلب بیسٹ ہیرو، ہیروئن۔ ماہین، thank you so مچ۔ باز وش لگی۔ اور thank you تو منا کافی وارین، باز باز thank you. اور کافی تو شکر میں زیادہ مانگ۔ نا، مسئلہ ہی نہیں۔ بلے پدا یک بیر پدا من گوشاں، مستاگ فاؤنڈیشن یک کسانی کارے، آ صرف مئے نہیں، شما درستاننگے، شما بیائے اور کار بکنے، مئے کرا بیائے، ما شما سپورٹ بکنے، ہیلپ بکنے، دگہ بس بالکل ضرور، قوم کہتے، مہلوک کہتے، سپورٹ کنتے۔ اور ما وتی جہدا کنگا، ما شمارا دیما آرگا، شمئے میسج شنگ و تالان کنگا، مہلوک تک رسینگا۔ Once again, thank you so much, Maheen, تئی بھی باز باز thank you, تو ہمارا اتنا دیر تک برداشت کنگا۔ من کار برداشت کریں۔ باز وش۔ واحد صاحب منت وار واجہ، thank you so much. Programme آتے باز وش لگی، گوش ما گپ تران کنگا، عرصہ رند منی پروگرام شما اتکی گتے اور ماہین، you were on my show for the first time. Really inspired and proud of what you are doing basically as being a Baloch, and you have done wonders. Thank you. Brilliant. The achievement that you have at such a tender age basically. After 5 years, 10 years, just imagine where she'd be basically. Rock the band. Yes, rock the band. Thank you so much once again. Thank you, thank you. Programme چارگ واسطہ انشاءاللہ گوش ملاقات کنے باندا، دعا تا یاد بکنے کشکور مردمانی بھی خیالداری بکنے۔ اور ماہین پروگرام ابھی بروت Saturday, 13th of October, Friday روچ بنا ہے نا، ورنہ 13th the Friday basically باز ترسناک روچے بیتے۔ سیٹرڈے روچ بروت پروگرام۔ باندا ملاقات کنے انشاءاللہ، دعا تا یاد بکنے۔ کشکور مردمانی بھی خیالداری بکنے۔ اجازت بدے۔